اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجے نا ولاگ وی مچھیاں نا، مچھیاں آلیاں کولوں انٹرویو شروع کرساں۔ اج سنیا کہ شکاری بڑے گھٹ آئے ہوئے، لیکن تساں کی منگلا ڈیم نی اپڈیٹ دساں تے اے جناب آنے سویرے پوڑی سی تے میں سویرے اتھے آیا کونا۔ تے اے کوئی جال جا لایا، کیا لایا، کیا لایا؟ تروڑے لائے۔ تروڑا کیاں؟ بچے پوڑنے۔ او جناب تروڑا لایا نے بچے پوڑنے واسطے، تے اے بالکل انہاں نے گھرے نال ہے دا۔ اے کچھ چند قدماں نے فاصلے پر ڈیم ہے، تے ڈیم انہیں بڑا فائدہ ہے، لیکن کچھ آبادیاں کی بہت بڑا نقصان ہے ڈیم نا۔ تے بہرحال کچھ فائدے بالکل سمجھو کہ اپنے گھر بیڑے ہو، اپنی منجی پر جناب ڈور سٹنے تے مچھیاں پوڑنے رہے، کئی علاقے ایسا بھی تکیا اساں۔ لیکن یہ کہ کچھ نی مجبوری ہے، پانی لوگ چاہنے نے پانی لے کہ اس ایریے چ کنکاں راساں، باقی میرپور، پورے میرپور نے مطلب اس ایریے چ مطلب کنکاں ہو جانیاں لوکاں نے کھانے واسطے۔ لیکن کچھ یہ بھی پریشانی ہے، پانی نہیں لہنا۔ تو اج سنیا کہ پانی کوئی تھوڑا لتھا۔ ہاں، اج لتھا پانی۔ اج لتھا جی پانی، ماشاءاللہ شہادت لبھی ہے، پانی تھوڑا جہا لتھا۔ تے باقی جناب ویڈیو شکاریاں نال کوئی تھوڑی جی کوئی گل شل ہے، کوئی تے شکاری سن انہاں نال کرساں۔ باقی کوئی ڈیم والی ادھر جناب تساں دساں، کوئی ماچھی اپنا دودھی، انہاں کولوں انٹرویو بھی گھنساں، انہاں نال کوئی گپ شپ لاساں۔ تے آؤ پھر چلنے آں جناب منگلا ڈیم کنارے کنارے۔ آؤ۔ آؤ جی جناب، اے گائیاں والا فارم کچھ دن پہلاں اتھا ویڈیو بنائی سی بھائی، پانی جناب اتھا واقعی فارمے چ سی تے جناب گٹا گٹ پانی بالکل اے بھرن گیا۔ تے پانی نی نشانی سب تو بڑی اتھا اساں رکھی ہوئی ہے کہ پانی کچھ لتھا، کم از کم وی 4، 5، 6 انچ لتھا جی۔ اس نا مطلب ہے کہ پانی لہنا شروع ہوئی گیا تے اللہ خیر کرسی، اللہ تعالیٰ امید لائی ہے کہ پانی لہسی۔ تے باقی جناب اس علاقے نا ویو تساں بار بار کری چکے ہو تے دیکھو ہن وی تکی گھنو۔ تے ہن جلنے آں پرے گائیاں آلیاں کول، جے او انہاں نال کوئی پچھساں انہیں کیا صورت حال ہوئی ہے، کتنی کی مصیبت انہاں اٹھائی ہے۔ میں جناب تہاڈے، ہاں جی، صحتاں ٹھیک نے ماشاءاللہ۔ تکو جی پانی بالکل واقعی، او ہو ہو ہو، بڑی مصیبت انہاں بندیاں اٹھائی ہے۔ پانی تکو جی، پانی گٹا گٹ انہاں اندراں ہی کھلتے آ۔ تے اے جناب انہاں نا فارم ہے تے بڑیاں مشکلاں چ جناب انہاں اے دیہاڑے کڈے نے۔ ہن تکو کوئی اللہ نے حکمے نال کوئی امید ہو چلی ہے کہ پانی لہنا تے کوئی ہن انشاءاللہ پانی لہنا۔ لو جی جناب، ہاں جی محترم، پانی لہنا شروع ہوئی گیا؟ نہیں نہیں، چنا لہنا ہے۔ اوہو، چلو یہ تو وقتی ہے نا، تو بہرحال ماڑے حساب ہے پانی ٹھیک ہے، کوئی لہنا شروع ہوئی گیا۔ چلو اللہ خیر کرے جی، اللہ تساں نی دعا اللہ تعالیٰ سنی ہے۔ تے یہ پانی تھوڑا اچھسی کوئی دیہاڑے نالی بنے توڑی پانی اچھسی۔ تے بہرکیف ماشاءاللہ تکو اے اللہ بہتر کیتا، معاملہ کوئی ٹھیک ہو گیا۔ یہ مچھوا کس نا اوئے؟ مچھوا کس نا؟ مانی کیڑا؟ اللہ اللہ، مانی نے مچھوا جی۔ لو جی، کٹیاں کٹے، فارم والے بھی ذرا خوش نے، پانی لہنا شروع ہوئی گیا۔ اے بھی آنے پانی لہنا کوئی دسنا، لہذا انہاں نے ساہ وچ ساہ پیا تے اللہ کرے لہے۔ تے باقی لہنے نال اے وی پنجاب چ ضرورت ہے تے ساڑے اس علاقے چ بھی کنکاں شنکاں اسے نی وجہ تو ہوسن، پانی لہسی تاں۔ بس یہ منگے چ ہویا صرف تھوڑا جا۔ آ ذرا ٹھیک ہے، ڈکا نہ لگا، یہ گل ہے۔ چلو جی، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جناب۔ تے جناب، پانی نی اپڈیٹ بھی شکاریاں نے، اج کوئی شکاری نہیں سناوے، شاید مچھی نہیں لگنی تے شکاری کونی، کچھ علاقیاں چ ہے، لیکن اج پورے اس علاقے دیکھ سکنے ہو کونی مچھی والے کول۔ لو جی، ماشاءاللہ جی، اہل علاقہ واسطے بھی خوشخبری ہے، سن لو توجہ نال، غور نال۔ کہ جناب سڑکاں نا کم شروع ہے، نالی بن گئی ہے، سڑک بھی انشاءاللہ عنقریب پکی ہو جاسی۔ پہلاں بڑی خستہ حالی سی کیونکہ سڑک تھوڑی لیٹ ہوئی گئی ہے، تے لیکن اے تکو جنا اپنی نگرانی جناب نالی شالی نا تھلے مطلب ہے لانے نے مٹیریل، تے پھر اس نے جناب نالی بناسن۔ تے سڑک سمجھو کہ اہل نکا آلیاں واسطے خوشخبری ہے جناب، جڑے انگلینڈ تکنے ہو کہ جناب سڑک ساڑی عنقریب بنی جاسی، شروع ہے، بلکہ سڑکاں نا کم شروع ہے۔ فی الحال تھوڑی جی پریشانی تکنی پیسی انہاں بندیاں کی۔ رستہ بڑا خراب ہے، پانی ہے، چکڑ ہے، تے بہرحال جی سڑک شروع ہو گئی ہے۔ لو جی جناب، شکار شروع ہونا جی ماشاءاللہ جی۔ تے پوائنٹ جڑے شکاری پوچھنے سن دوست یار، وہ جناب اے دسو پوائنٹ کیڑا؟ پوائنٹ جناب اے پلوٹ نال ہی، مطلب اے پلوٹ نے گراں وچ نال بائی پاس روڈ پر ایک شادی ہال ہے، اس شادی ہال نال ہی کشمیر والے پاسے ہے۔ تے ادھروں لالا جی بریڈ فور نی کوٹھی ہے، اس نے کوٹھی نے لہندے پاسے ہے۔ اے پوائنٹ ہے، اتھا شکاری اچھنے ن۔ تے ہن پوائنٹ نوٹ کری گھنو، میں ہمیشہ اتھے ویڈیو بنانا۔ تے او لالا جی بریڈ فور نی کار ہے، ٹھیک ہے جی۔ تے سب تو بڑی مشہور جناب، انے بندے کی بھی دسی پینی ہے دوروں کہ جناب کوٹھی جناب تکو نا، کوٹھی اپر کار، کار آلی کوٹھی تے اس نے لہندے پاسے۔ اے جگہ ساری جناب تساں آ سکنے ہو اتھے، بہترین جگہ، تھلے کوئی بوٹی نہیں، کوئی کاہ نہیں، تے قدرے بہتر جگہ جی۔ اے جناب پوائنٹ ہے، پوائنٹ نوٹ کر لو۔ اگے ویڈیو چلانے آں، اگے ویڈیو۔ لو جی، اے چھوٹے بچے وی آ گئے جی، ویلکم، موسٹ ویلکم، ماشاءاللہ۔ تکو جی، اے کتا وی آیا، اے وی شکار کرنے واسطے آیا۔ بچے آ گئے جناب چھوٹے، ماشاءاللہ جی، ویلکم۔ شکار شروع ہونا۔ بھائی میرپور آئے ہو جی؟ میرپوروں؟ میرپوروں آئے جی، میرپوروں آئے، چھوٹے نال بچے وی آئے، انجوائمنٹ کرنے سے آئے۔ آہا، اے بھائی کنڈی سٹن لگے۔ بائے، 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 بائے۔ او کنڈی پئی ہے جی، واہ۔ تے جناب، اے پوائنٹ ہے بہترین، زبردست پوائنٹ۔ اپنا پلاٹ نے نزدیک۔ تے اے جناب شکاری آئے ہوئے، ماشاءاللہ جی، ویلکم آخنے آں۔ تے مزید جناب او پار بنے پر آئے ہوئے، انہاں کولوں وی جناب گھنساں کوئی ہیلو ہائے کرساں، السلام علیکم کرساں انہاں نال وی۔ تو انشاءاللہ، انشاءاللہ انہاں نال وی گپ شپ ہوسی۔ تے فیر جناب باقی جناب ڈیم نا ویو بناساں، ڈیم نی ولاگ بناساں، تساں واسطے دساں، او خاص کر بنے پروں جتھے او ککر ہے، ککرا کول جاساں، اتھوں جناب ٹک ٹاک نی ویڈیو بناساں۔ او مچھوا ہے، مچھوا وی اسی بلاساں، اسی آخساں وی آ جانیا، کم ہے تہاڑے نال تھوڑا جیا۔